گلیں چاروکاں، ما اے وہدا اوشتاتگیں گوادر ءِ نامداریں جاگہ ملا موسی موڑا کہ ملا موسی موڑ کہ اے روڈ گوادر پورٹ ءَ رو، گوادر پورٹ کہ گوادر ءِ ترقی ءِ علامت ایں، بلے مرچی گوادر ءِ مہلوک پدا روڈانی سرا در اتکا، مدام مدام استیں گوادر ءِ مردم در کیت روڈانی سرا، پرچا؟ آئی ءِ وجہ آپ و لین انت۔ مرچی ضلعی انتظامیہ ءَ کہ استیں لاک ڈاؤن جتگ کہ ما نادراہی پھیلتگ، بلے آ نادراہی آپ ءِ وجہ چہ کہ پیدا ہم بیتا کہ ادا استیں تپ و کلگ ءَ چہ علاوہ وبائی بھی صورت بیتگا۔ ما شمارا ہما آپ ءَ پیش داریں کہ اے آپ کجام ایں کہ اے مہلوک ورگنی۔ شما اے آپ ءَ گندگے، اے آپ کہ ادا ملا موسی موڑ ءِ کش گورا، کماڑی وارڈ، ملا کریم بخش وارڈ، احمد وارڈ، شادو بند وارڈ، کجام جاگہ ءِ نام ءَ بگراں، من کجام گوادر ءِ، کجام شہر ءِ، کجام ہند ءِ دمگ ءِ نام ءَ بگراں کہ اودا اے آپ رسینگ بیگ ایں کہ اے چہ دنیا ءِ ہرچ انسان کہ اے آپ ءَ وارت نہ کن، اگاں اے آپ ءَ بورت، آئی ءِ حالت زار چے بیت؟ اور اے حوالہ مرچی ملا موسی موڑا کہ روڈ استیں، زالبولاں بند کتا، بیا ما اشاں جست کنیں، پرچا اے ہمروچ روڈانی سرا در کایاں، ادے انتظامیہ، ادے استیں آپ ءِ محکمہ و ایدگہ درو واباں، بیا جست کنیں ادے مردماں کہ مئے ہمراہداری کنگایاں۔ ہر وقت ما اے واسطہ کہ در کائیں، ما روڈانی سرا، ما استیں لوگانی توکا زالبول سجا پریشانیں۔ مئے میتگا سجیں علاقے آپ نی، مئے لوگاں لائن نی، مئے لوگانی سجیں چک و زالبول سجا بیمار و تپیگ و موڑ و درداں گتگاں۔ سمجھا کہ مرچی مئے آپ اشی، اے آپا کہ مارا دنتیں، اے مئے ہچ وڑا پہ مارا پہم نبی۔ صحیح ہے نا؟ ما استیں غریبیں مردمیں، مارا چو اذیت مکن۔ او ہر یکے اے لاک ڈاؤن، لاک ڈاؤن چیے گیں؟ لائن نی، کجا مردم پدا لاک ڈاؤن کنتے او پدا کجا مردم لوگا وتی نشت کت کن؟ بے لائنی ءَ جند وش نہیں، او مچھر او مگس کار کار لوگا پریشان ہیں، او لائن نی، او بیا لاک ڈاؤن ہیں، دریا وردن دریا نہ لنتے، ترا میتگ، میتگ پہ میتگ شمارا سیچن جنے، اور مانا سیچن جنے، اور نہ مئے دریا بند بکنتے۔ صحیح ہے، مئے کہ دریا بند باں، گڑا ما چون پہم بئیں؟ مارا کسان کسانی چکاں ہستاں، اے سجا لاپ لوٹاں، صحیح ہے نا؟ اے آپ کہ ایشی، اے آپ واسطہ مارا اے آپ مدا، مارا سیدھا اے آپ بدنتے۔ نا؟ او ما لاک ڈاؤن، لاک ڈاؤن ہما ابھی، آئیے لوگ توکا پریشانی دیر کایاں، آیاں راشن دیاں، آیاں چیز دیاں، لائن دیاں، گڑا ہر یکے وتی لوگ توکا عزت سرا نندی۔ آپ نی کار نی، ظاہر ہے کہ ماسک ما جنے، ماسک ما بے ماسک ما ترے، چو تو ما بے ماسک نہ ترے۔ صحیح ہے نا؟ اور مئے لوگ توکا بیماری است، ما چون ڈنا در کے ہمیں ماسک کو مارا داری ہے نا؟ سمجھا کہ؟ چے بارے اما کہ ادا مرچی شما اتکگے پدا ادا احتجاج کنگے، شما چی گوشگے، پرچا شمے آپ چونے آپ شمارا دے گئے؟ مئے آپ ہمائی کہ مردمانی کشگے آپ دے گئے تھے، الٹا مارا بیمار بھی کنگے گئے۔ دومی ہمیشہ گوشی بھی ہم سیچن جنے، ما سیچن بھی نہ جنے، مئے دریا بند مکنے، مارا آپ بھی دیا، مارا لائن بھی دیا، مئے مسئلہ ہمیشہ اے چیزاں نہ مارا بھی دیا، ما بھی در نیائیں ڈن اتر بزگ نہ کنے۔ گلیں چاروکاں، گوادر کے ترقی ءِ بلائیں بلائیں دعویٰ بیاں۔ گوادر ءَ وڑ وڑیں لقب دیگ بیت۔ دبئی ءَ کدی گوں استیں، دبئی ءَ کدی گوں سنگاپور ءَ و بازیں استیں بلند و بانگ دعویٰ بیاں۔ بلے گوادر ءِ مہلوک ءِ حال ایش انت کہ ہمروچ روڈانی سرا درآیگ ءَ مجبور ایں کہ پہ ورگ ءِ آپ ءَ کہ ہما ورگ ءِ آپ کہ آئی ءَ جناور ہم شاید مہ وارت، آ مرچی گوادر ءِ مہلوک ءَ آپ رسگیں۔ اور ہمے وڑا کہ استیں گوادر ءِ بجلی ءِ حال ایں، شپ ءِ نیم ءَ بجلی کیت، شپ ءِ 1 ءَ کیت اور صبح ءِ 10، 11 روت، بلے سجیں روچ ہمے مردم استیں لوگ ءَ، ہما لوگاں کہ آ لوگ استیں کڈکاں، بلکہ ہما بسم کہ وہدے ادا بجلی نہ بیت، مردم لوگ ءِ تہا نہ بیت، بلکہ تندوری ءِ تہا نندیت، اے گرم ءِ تہا۔ اگاں لاک ڈاؤن کنگی انت، اگاں شمارا کرونا دارگی انت، اے مہلوک ءِ پیسر مسئلہ ہم شمارا حل کنگی انت۔ مسئلہ، بنکی مسئلہ کہ انسانی بنکی مسئلہ، خاص کر آپ دیگ بہ بیت، اے گرما چہ رکینگ ءِ واسطہ اشانا لائن دیگ بہ بیت۔ بلے من ہما مردمانا گوشاں کہ تو لاک ڈاؤن جنے، تو بیماریاں دارگ لوٹے، من تی ہمراہاں۔ بلے منی یک گزارشے ہستیں گوں تو، بیا ہمے بے لائنی ءَ، بے آپی ءَ، ہمے آپا ور، ہمے کڈک ءِ تہا، ہما تندور ءِ تہا گوں اے مردماں بنند، گڑا تو فیصلہ بکن، لاک ڈاؤن ءِ یا دومی ءِ بکن، من تی ہمراہاں، من تی گڑا تیاراں۔ منتوار۔